هاوکارییە داراییەکانی ڕێکخراوە نێودەوڵەتییەکان بۆ ئاوارە و پەنابەران لە هەرێمی کوردستان بارگرانییەکی زۆری خستە سەر شانی ئەو پەنابەر و ئاوارانە کە لە هەرێمی کوردستان دەژین. ئێستا بۆ نمونە لە کەمپی دۆمێز بە داخستنی بەشی لەدایکبوون جارێکی دیکە بارگرانی دەکەوێتە سەر ژیانیان. مەبەستمانە گفتوگۆ بکەین لەم بارەیەوە لەگەڵ بەڕێز سالم عەبدوڵڵا بەرپرسی هۆبەی بەڕێوەبردنی کەمپەکان لە بەڕێوەبەرایەتی کۆچ و کۆچبەران لە دهۆکەوە لەگەڵمانە. کاک سالم زۆر بەخێر بێیت. کاک سالم ئێڤار باش تو بخێر هاتی ژ بۆ کوردستان 24 پشتی خۆڤەکێشانە هەندەک ڕێکخراوان دە هەندەک سیکتەرێن جودا دا لە کەمپێن هەرێما کوردستانێ تایبەت کەمپا دۆمیز نها ڕەوش دە ناڤا کەمپێ دا چاوایە ئاوارە چاوا ژیانێ دەرباز دکەن دە ئالیێ خزمەتگوزاریێن تەندروستی پەروەردە خارن ڤەخارن شێوەیەکی گشتی. شەڤ باش سوپاسیا کەناڵ کوردستان 24 دکەین بۆ مهوانداریە مە. بڕاستی سەکتەرێن جدا جدا د ناوان کەمپا دا گشت کەمپا تایبەت کەمپێن چ ئاوارە و پەنابەر سنوورێ پارێزگەها دهۆکێ ئەشێم بێژم مل هەرێم کوردستان هەمی کارتکردنە کو زێدە هاتیە کردن پشتی زۆربەی ڕێکخراوان پشتەوانیە خویا دارایی و پشتەوانی خو کەم کری بۆ ئەدڤان سەکتەرەوە دا. مینا مە بەحس کری نوکە بەری نوکە سەکتەر ساخلەمیە. سەکتەر ساخلەمیە کە هەندێک ڕێکخراوە پشتەوانیت کرد و WHO یا نیڤدەولەتی پشتەوانیت کرد. پشتەوانی وان گەلە گەلە کەم بوویەش بەر چەندین ئەگەرە. ئەڤان کارتێکردن ئەخسیە سەر سەکتەری حکومەتە و گڤاشتن ئەخسیە سەر ڕێڤەبەریەن جدا جدا هەرێم کوردستان کو وان خزمەتگوزاریە پرێڤەت بن. نەخواسمە نەبوونا چ باجدا و چ پارەکێ باش بەردەست ڕێڤەبەریەن مە کە خواستن هینزانن هەندێک ئاریشن دناوبەرا حکومەت هەرێم کوردستان دگەل حکومەت ناوەند بەغدا هەنە و چ پشتەوانیش بەغدا بۆ حکومەت هەرێم کوردستان ناهێت کو بڕێڤەبردن وان کەمپا بکەن. ئەو هەموو گەڤاشتن کەونە سەر پشتا سەرملێن حکومەت هەرێم کوردستانێ و دەم و دەستگەیان حکومەت هەرێم کوردستانێ. باش. کاک سالم هیچ هەوڵێک هەیە بۆ ئەوەی کە ئەو هاوکاریە بگەڕێتەوە بۆ پەنابەران یاخود پێچێکە ینی هێدی هێدی هاوکاریەکانی دیکەشیان لێ ببڕێت؟ بلام ڕاست بین گەل ئێک ئەو خۆ گەلە گەلەک هەوڵ هاتی نەدان شلایە مەڤە شلایە ناوەند هاوبەشە هەماهەنگی قەیرانەوە شلایە وزارەتە ناخۆ دام و دەستگە هەندیان حکومەت هەرێم کوردستان وزارەتە گەل وان ڕێکخراوە هەر پەیوەندیە دانە کو ئەف ڕێکخراوە هەر پشتەوانی خۆ بهێلن. لێ جارە مە گوتی هەندێک گەڤاشتن سەر وان ڕێکخراوە ژهەنە ئەف لایەنن وان ڕێکخراوە تەمویل دکەن چ لایەنن دووەلی بن چ دۆنەرەکێ دی بن. بەڵێ. سەحت کەن هەندێک لێدوانن حکومەت عێراقێ بۆ گرتن و هەندێک کەمپۆ دیسان حکومەت عێراق وەک ناوەند بەغدا وان وێ چەندی دیار کرد کە عێراق دەولەتێکە دەولەمەندە وڵاتێکە دەولەمەندە و پارێکە زێدە هەیە بۆ جدە خۆدا. دیسان شەڕێ ئۆکرانیا و رووسی و بەڵاوبوونا کۆرۆنای وان هەمیە تەئسیرا خۆ کرد بۆ کو پشتەوانیا دارایی وان ڕێکخراوە کەم بیت و تقریبا هەندێک نەمینیتن. هەندێک ڕێکخراو ژیت بێژن کە ئەڤە پترە بۆ ماوەێ 10 ساڵە ئەف کەمپە هەنن و کە ئەمش حالەت هەکو بێژین یە مرۆیی یۆمرێکتەریان ئەم بەرەف حالەت پەرەپێدانی دەچین دێ هەوڵ دەین هەندێک هاریکاریان سەکتەر پەرەپێدانێ دۆ بکەین نەک ئینسانی. لێ ئەڤە وێ چەندێ ڕادگەیەنیتن کە ئەڤان ڕێکخراوە تقریبا ئەم شێن بێژین چ پشتەوانیا دارایشنەوە پێوەنەکەن و هەندێک سەکتەرێ دیژی احتمال هەی وێ بهێنە بڕین. ئەڤە هەمی کەویتە باشە کاک سالم. حکومەت هەرێم کوردستان و گەڤاشتن سەر لە حکومەت. بەڵێ. باشە پشتی بڕینا وان هاوکاریێن دارایی ژالێ وان ڕێکخراوانە کو نهاتە ئاماژە پێکری. د ناڤا کەمپێ دا یعنی کوچا بەر و ڤاژی دەست پێ نەکریە ژ بەر خرابیا ڕەوشاوان وەزعێوان کو کوچا بەر و ڤاژی دەست پێ بکە ژ کەمپان ڤەگەرنەڤ جهوارێن خوە؟ کوچا بەر و ڤاژی خواستن د کەمپێن پەنابەرا دەست پێ نەکریە و دەست پێ ناکە ژی هەندی وەزع سووریە دوی ئەوەی دا بیتن. کوچا بەر و ڤاژی بەرەف سووریای و ڕوش ئاوایە دەست پێ ناکەتن. Îhtîmale heye bo van penabera bo van awara xweştir e çi dibin kînekê de bijin, xîvetekê de bijin çi bo wan baştir e şîne biçine cihekê ke jiyana wan di metirsiya de bê tu xizmetguzarî her bi êkcarî nebin. Ew emn û êminahiya ew li Herêma Kurdistanê dibînin û di nava kempê Herêma Kurdistanê de dibînin û ew xizmetguzariyên Sererayî me gotî kêmbûna piştevaniya darayî ya van rêkxirawa û nebûna nebûna piştevaniya hikmeta navend li Bexda bo van kempa lê hikmeta Herêma Kurdistanê hemû şiyanê xwe hewl didetin çi xizmetguzariyeke hebîtin bi rêve bibe di nava kempa de ku ev awara penaberên me pêtivî çi nebin û tûşî çi arîşa nebin. Bele. Baş. باشە کاک سالم یانی وەرزی نوێی خوێندن نزیکەوە هەروەها وەرزی پاییزیش بامان شێوە نزیکە و سارد و سەرما بەڕێوەیە ئێستا ئەو کەم و کورتیانەی لە نێو کەمپەکەدا هەیە چین چیان پێویستە ئەوان؟ نسبت وەرزی خوێندنێ وەکی مە ئاماژە پێکری چەندین ڕێکخراوان حتا ئەم دکارین بێژین ڕێکخراوە یونیسێف کە بارا پتر سەکتەرێ پەروەردە بڕێڤە دبەتن پشتەڤانیەوان و دارایی گەلە کێم بوویە ئەڤ بارگرانیە هەمی دیسان دکەڤێتە سەر ملن ڕێڤەبەریە گشتیە پەروەردە دهوکێ ڕێڤەبەری وزارەت پەروەردە حکومەت هەرێم کوردستانێ بۆ بڕێڤەبردنا ڤان قوتابخانێن د ناڤا کەمپا دا چ قوتابخانە د ناڤا کەمپێن ئاوارا دا بن چ قوتابخانە د ناڤا کەمپێن پەنابەرا دا بن کو پێتڤیەکا زۆر بە مامۆستایا هەیە بە هەکو دبێژن پەرتوکا و مەنهەجێ دراسیێنی هەیە ئەف هەمی دیسا چاپ کردنە وان دیسا پشتە پشتگرا هەکو دبێژن پشتگرانیە بۆ حکومەتە هەرێمە کوردستانێ لێ هەوڵ دەدەن چەند ڕێکخراوەک ماینە پشتەڤانیەکە کێم وایە گەل وزارەتە پەروەردە حکومەتە هەرێمە کوردستانێ گەل ڕێڤەبەریە گشتیە پەروەردە دهوکێ و ڕێڤەبەریە پەروەردە سێمێلێ کار دکەن کو هەمی شانە هاریکاریە بکەن لێ وەک مە گوتی نەبوونە پشتەڤانیە دارایی کارتێکردنەکە خۆیا زۆر هەیە دیسا هاتنە وەرزێ پاییزێ و نزیکبوونە بەرەف وەرزێ زڤستانێ ئەمێ دچین دیسا نەبوونە سوتەمەنیە تایبەت کو حکومەتە ناڤەند بەغدایە پێ ملزەمە سوتەمەنیە بۆ ئاوارا دابین بکەتن ئەم توێ باوەرێ دابین حتا دابین دکەت مە نویسارن فەرمی ژی نها مە داوا کرینە کو بۆ مە فرێکەن لێ حتا دگەهیتن ئەم توێ ترسێ داینە کو تەئخیر بگەهیتە ئاوارن مە دناف کەمپادا. باشە کاک سالم لە وڵاتێن ئەوڕوپی وڵاتێن پێشکەفتی دەما کەسەک دەربازی وڵاتێ وان ببیتن یعنی دبیتە پەنابەر ڕێ نادەن ئەو کار بکەتن کارێ سپی بکەت لە هەر جهێکی هەبیتن لە هەرێما کوردستانێ ئەف تشتە نییە یعنی هەر کەسێک دەما دەربازی ناو هەرێما کوردستانێ بوو کاریتن کەمپێ بمینیت و دەرڤەش کارێکی دیکە بخۆ بکەتن نها هاوڵاتیێن دناڤا کەمپێدا پشتی کو ڕەوش پەریشان بوویە وان ڕێکخراوە خوا سەحب کریە ژێ هاریکاریا وان کەمپانە هەوڵ نادەن کو بێنە دەرڤەی کەمپێ کار بکەن ژ بۆ وێ چەندێ ئیحتیمالێ بێخنە سەر خوە بەرسڤیەکێکی ژی بۆ حکوومەت هەرێما کوردستانێ دروست کەن. ئەڤ خو هەر ژ دەستپێک و هاتنە ئاوارە و پەنابەرا و حەتا نها دەرگەهên کەمپên me bo ئاوارە و پەنابەران vekirîne hatin û çûnê dilê xwe dikin. Di nava bazarî de bazirganiya xwe dikin, her karê xwe dikin, her karekê hebîtin. Rê lê nehatiye girtin ku kar bikin. Her ji destpêka danana kempa Kempa bû nehatîne danandin wek sîmek bît û zîndanek bît tê de bijîn bilekis berûva jî vê çendê kempên me berûva jî kempên welatên Ewropî welatên dî ne dergehê wan vekiriye ku awarê me û penoberê me bi keyfa dilê xwe bihête nav bazarî de û karê xwe biket û heta bixwazîtin bi xwe dikana vekin her karekî hebît biketin bê pey rênmaya karê xwe dikin. بەڵێ کاک سالم بێگومان یانی وەک لە ڕاپۆرتەکەی هاوکارم بینیمان خانمێک دەڵێت کە من تەنیا لەوەتەی کە لە هەرێمی کوردستانم چوار منداڵم بووە بێگومان ژمارەیان زیاد دەکا پەنابەران ئێستا چەند کەس لە کەمپی دۆمێز دەژین ژمارەیان چەندە؟ کەمپۆ دومیس ئێک مە نزیکی 6000 خێزانە کەمپۆ دومیس ئێک داهانە. 6000 خێزان و تقریبا پتری 30,000 پەنابەرە di nava kempa Domîsêk de hene. Baş e gelek caran hawlatiyên Herêma Kurdistanê taybet parêzgeha Duhokê gileya vê yekê dikin dibêjin ji ber hatina penaber û awareyan îtir derfetên karî ji bo me nemaye. Te niha jî got ku dergehê wan kempan vekirîne penaber aware bi keyfa xwe hatin û çûyînê bikin, baziganiyê bikin, karî bikin. Hîn ku ha nabînin ku ev barqursiyeka dîker ser hawlatiyê resenê Herêma Kurdistanê dirûst diketin. Bêguman ew her dîte bargiranî ser Herêma Kurdistanê û her dîte bargiranî ser dîsa Akincî û xelkê Kurdistanê. Lê ev aware û ev penabere he ku hatîn hikûmeta Herêma Kurdistanê û xelkê Herêma Kurdistanê dergehên xwe bo vekirîne û he ku dibên baweşîn me me ew wergirtîne ke ew me danayîne her xelkê me ne û ne cuda ne ji me. Ji bo wê çendê jî heke em derfetên karî bo wan nebînîn yan jî ew derfetên karî bo xwe nebînin rasta dibîte astengek di rêya gelek gencên me de ku îhtîmalê delîvên karî bo wan kêmtir hebin. Lê ew jî hek ku dibêjin me danandîne wek xelkê me û ev jî her warê wan e û mala wan e. Hikûmeta Herêma Kurdistanê û Serokê Hikûmeta Herêma Kurdistanê danandîne her wek birayên me ne û ax axa wan e jî wek axa me ye. Kak Salim, eger kurtî dawî pirsyar bîtin, weke Hikûmeta Herêma Kurdistanê, weke Rêveberiya Koç û Koçberan heta kengî we şiyan hene van kempane birêve bin bê ku alîkariyên nêvdewletî hebin? Rastî wek dem em neşên bêjin heta kengî me şiyan hene lê ez wê barê de mim hindî yek aware ji yek penaber jî li vêrê mabîtin hikûmeta Herêma Kurdistanê û dam û dezgehên hikûmeta Herêma Kurdistanê pişta xwe nadene vî xelkê me ne ne aware bin ne penaber bin. Wek me gotî, hikûmeta navend li Bexda çi arîkariya berçav naketin, xwestin bo awara naket, her bo penabera çi cara nekiriye û heta nûke jî nekiriye nisbet penabere, nisbet awara nakin. Belê hikûmeta Herêma Kurdistanê bi hemî şiyanên xwe de دەست خۆش کاک سالم زۆر سپاس بەڕێز سالم عەبدوڵا بەرپرسی هۆبەی بەڕێوەبردنی کەمپەکان لە بەڕێوەبەرایەتی کۆچ و کۆچبەران سپاس کە میوانی ئێمە بوویت. سپاس.